تۈركىيەنىڭ ئانتاليا شەھىرىدە 22-ئۆكتەبىر يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن قورقۇنچلۇق جەڭ كېچىسى نامىدىكى تايلاندچە جامبازلىق مۇسابىقىسىگە قاتناشقان ئۇيغۇر ياشلاردىن خالىد ئاتامان، ئەمرۇللا ئەخمەت، سەمەت تەۋەككۈل ۋە مۇھەممەد سالىھ قاتارلىق بەش نەپەر ئۇيغۇر ماھىر رەقىبلىرىنى يۇقىرى نومۇر بىلەن يېڭىپ ئالقىشقا ئېرىشتى. بۇ مۇسابىقىگە ئەزەربەيجان، ئىران، سۇدان قاتارلىق كۆپ ساندا دۆلەتلەرنىڭ ماھىرلىرى قاتناشقان بولۇپ، ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بەش نەپەر ياش قاتناشتى. مۇسابىقىدە مەزكۇر بەش نەپەر ئۇيغۇر ماھىردىن ئۈچ نەپەر ئۇتۇق قازاندى ۋە ئالتۇن ھەللىك كەمەرگە ئېرىشتى. ئىستانبۇلدىكى ئاتامان جامبازلىق كۇلۇبىنىڭ مەشقاۋۇلى، شۇنداقلا شەرقىي تۈركىستان تەنتەربىيە ۋە تەرەققىيات جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى خالىد ئاتامان 73 كىلوگراملىقلار بويىچە مۇسابىقىگە چۈشۈپ، سۇدانلىق رەقىبى ئەخمەت مۇھەممەدنى بىرىنچى مەيداندىلا مەغلۇپ قىلىپ غەلىبە قازاندى. مۇسابىقىدە ئاتامان جامبازلىق كۇلۇبىدىكى مۇھەممەد سالىھ قاتارلىق ئىككى ئۆسمۈر ماھىر چۈشۈپ رەقىبلىرىنى يەڭگەندىن كېيىن، 73 كىلوگراملىقلار بويىچە ئەمرۇللا ئەخمەت ئىرانلىق رەقىبىنى يۇقىرى نومۇر بىلەن يېڭىپ غەلىبە قازاندى. بۇ ماھىرلار مەيدانغا كىرىشتە ۋە رەقىبىنى يېڭىپ نەتىجە ئېلان قىلغان ۋاقىتتا شەرقىي تۈركىستان بايرىقىنى لەپىلدىتىپ، ئۇيغۇر مىللىي كىيىملىرىنى كىيگەن ھالدا بولغاچقا، ئۇلار كىشىلەرنىڭ قىزغىن ئالقىشىغا ئېرىشتى. پروگرامما رىياسەتچىسىمۇ مىكروفوندا ئۇيغۇر ماھىرلارنى شەرقىي تۈركىستان ماھىرلىرى كەلدى دەپ تونۇشتۇرغان. خەلقئارا دىنىي ئەركىنلىك ۋە ئېتىقاد بىرلەشمىسى 20-ئۆكتەبىر بايانات ئېلان قىلىپ، خىتاينى تۈرمىدىكى ئۇيغۇر دوختۇر گۈلشەن ئابباسنى دەرھال قويۇپ بېرىشكە چاقىرغان. باياناتتا مۇنداق دېيىلگەن: گۈلشەن ئابباسنىڭ باش ئاغرىش، يۇقىرى قان بېسىم ۋە سۆڭەك يىرىكلەشنى ئۆز ئىچىگە ئالغان كۆپ خىل سوزۇلما خاراكتېرلىك كېسىلى بار بولۇپ، ئۇ قەرەللىك داۋالىنىشنى تەلەپ قىلىدۇ. ئۇ 2 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بېرى ئائىلىسى بىلەن ئۇچراشتۇرۇلۇپ باقمىغان. خىتايدا سوزۇلما خاراكتېرلىك كېسىلى بولغان مەھبۇسلارنىڭ ئۇلار زۆرۈر بولغان مۇۋاپىق داۋالاشقا ئېرىشىشى رەت قىلىنغانلىقىغا دائىر نۇرغۇن خەۋەرلەر بار. باياناتتا دوختۇر گۈلشەن ئابباسنىڭ ئائىلىسىنىڭ خىتاي تاراتقۇلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ كەلگەنلىكى، يەر شارى ۋاقتى گېزىتىنىڭ ئۇيغۇر تۇتقۇنلىرىنىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان ئۇنىڭ ئامېرىكىدىكى پائالىيەتچى سىڭلىسى روشەن ئابباسنى بۆلگۈنچى، شىنجاڭدىكى ئۇيغۇر تۇتقۇنلار ھەققىدە ئۆسەك سۆز تارقاتتى دەپ ئەيىبلىگەنلىكى، لېكىن گۈلشەن ئابباسنىڭ ئائىلىسى ئۇنىڭ تۇتقۇن قىلىنىشىنى روشەن ئابباسنىڭ پائالىيىتى بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا پاكىستاننىڭ باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا پىلانىغا قاتناشقان خىتاينىڭ ئۈچ شىركىتىنى جازالاش تىزىملىكىگە كىرگۈزدى. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقى 20-ئۆكتەبىر خىتاينىڭ ئۈچ ئورگىنىغا جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلغان بولۇپ، بۇ جازانىڭ ئاساسلىق سەۋەبى ئۇلارنىڭ پاكىستاننىڭ باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا پروگراممىسىنى كېرەكلىك بۇيۇملار بىلەن تەمىنلىگەنلىكى ئىكەن. جازا تىزىملىكىگە كىرگۈزۈلگەن ئۈچ شىركەت خىتاي ئۇنىۋېرسال تېخنىكا چەكلىك شىركىتى، بېيجىڭ لولو تېخنىكا تەرەققىيات چەكلىك شىركىتى ۋە چاڭجۇ ئوتىك بىرىكمە شىركىتى قاتارلىقلار ئىكەن. ئۇلارنىڭ ئىچىدە بېيجىڭ لولو تېخنىكا تەرەققىيات چەكلىك شىركىتى بۇ يىل 6-ئايدا ئامېرىكا سودا مىنىستىرلىقى تەرىپىدىن جازالانغان ئورۇن تىزىملىكىگە كىرگۈزۈلگەن ئىكەن. كانادا تاشقى ئىشلار مىنىستىرلىكى باش مىنىستىر جاستىن ترۇدو قاتارلىق نۇرغۇن سىياسىيونلارنى نىشان قىلغان خىتاي بىلەن مۇناسىۋەتلىك ساختا ئۇچۇر تارقىتىش ھەرىكىتىنىڭ بايقالغانلىقىنى ئېلان قىلدى. مىنىستىرلىق يازما باياناتىدا، ئاۋغۇست ۋە سېنتەبىر ئايلىرىدا ترۇدو، ئۆكتىچىلەر رەھبىرى پيېر پويلىۋرى ۋە نۇرغۇن سىياسىيونلارنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىغا خىتاي دۆلىتىگە قارشىلىق بوت ھېسابى ئارقىلىق مىڭلىغان ئىنكاسلارنىڭ يېزىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. خىتاي تاموژنا باش مەھكىمىسى ئېلان قىلغان سانلىق مەلۇماتقا قارىغاندا، 9-ئايدا رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئىككى تەرەپلىك سودا 21 مىليارد 180 مىليون دوللارغا يەتكەن. بۇ 2022-يىلى 2-ئايدا موسكۋا ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشنى باشلىغاندىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيە ئىكەن. ئىگىلىنىشىچە، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭ زىيارىتىدىن كېيىنلا، رۇسىيە ۋە خىتاي شىركەتلىرى ئوتتۇرىسىدا ياسىمىچىلىقتىن ئەشيا ئوبوروتى، ئېلېكترونلۇق سودىدىن دېھقانچىلىققىچە بولغان نۇرغۇن ساھەدە ھەمكارلىق كېلىشىمى ئىمزالانغان. بۇ كېلىشىملەر خىتاينىڭ شەرقىي شىمالىدىكى لياۋنىڭ ئۆلكىسى شېنياڭ شەھىرىدە ئۆتكۈزۈلگەن يىغىندا ئىمزالانغان. يىغىنغا رۇسىيە ھۆكۈمەت ئەمەلدارلىرى، سودا ۋەكىللىرى ۋە تەخمىنەن 800 خىتاي شىركىتى رۇسىيە بازىرىغا كىرىشنى ئۈمىد قىلىپ قاتناشقان. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى، FBI نىڭ مۇدىرى كىرىستوفېر ۋراي ئەنگلىيە، كانادا، ئاۋسترالىيە ۋە يېڭى زېلاندىيە ئاخبارات تارماقلىرىنىڭ باشلىقلىرى بىلەن ئۆتكۈزگەن يىغىندا خىتاي ئېلىپ بېرىۋاتقان تېخنىكىلىق جاسۇسلۇق پائالىيىتىگە بولغان ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويغان. فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى ۋراي خىتاينىڭ بۇ ئەۋلاد ۋە بۇ دەۋرنىڭ ئېنىق تەھدىتىگە ۋەكىللىك قىلىدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېگەن: بىزنىڭ ئىدىيىمىز، يېڭىلىقلىرىمىز، ئىقتىسادىي بىخەتەرلىكىمىز ۋە ئاخىرىدا دۆلەت بىخەتەرلىكىمىزگە تېخىمۇ كەڭ، تېخىمۇ ئەتراپلىق تەھدىت سالىدىغان باشقا دۆلەت يوق.